بسم الله الرحمٰن الرحيم. سائين اوهان ڊاڪٽر وٽ ويا هوندو ني ڊاڪٽر ڏسندو هو دوربين ڏسندا آهن نه هو سائين بلڊ پريشر ڪي چوندو. هو دوربين رکي پوئتي رکندو هو وري ڇا ڪندو. اوا هن کي 140 ڊگري بلڊ پريشر هاء لڳو پيو آهي. مريض ڏي. سائين اسان جهڙو هڪڙو سڃو وڃي هوٽل تي ويٺو. پهرين پڇيو تو وٽ ڇا آهي؟ چي وڏو گوشت آ، ننڍو گوشت آ، مڇي آ، ڪڪڙ جي ڀاڄي آ، مڱن جي دال آ. اڳو مڱن وارو ته بندا چڙي نه پئي. چيائين پنج ڀاڄيون اهي کڻي آ ته 10 مانيون کڻي آ. بک ڪانه هيس، چٽ ڪري ويو. ڀيري پوء چيو هاڻ ڇا ڏيان 6 ڪيڪ، هڪڙي کير پتي چانهه کڻي اهي به چٽ. ڀيري پوء چيو هاڻ ڇا؟ چي 2 برياني جي پليٽ کڻي آ، 2 زردي جون 4 پليٽون اهي به چٽ. ڀيري پوء چيو هاڻ ڇا ڏيان گولي جو پاڪيٽ هڪڙو ماچيس کڻي آ. ماچيس کڻي آيو. ڀيري پوء چيو هاڻ ڇا ڏيان وڃي پوليس وٺي آ. چي ڇو ته کيسا خالي آهن. سائين هي موالي ناس خبر ڪيئن ويندا آهن هي ڪڏهن هو دٻلي کوليندا آهن. هاڻي ٻين کي وارو نه ڳالهه کڻي آ. سائين براهماڻي صاحب جي وڏي مهرباني جن توهان کي تمام گهڻو کلايو. دوستو اسان جي محفل ۾ ڀرپور تاڙيون براهماڻي صاحب جي لاء. مهرباني مهرباني.